প্রিয় বন্ধুরা, যে যেখানে আছেন আশা করি ভালো আছেন, আমরাও ভালো আছি। আমাদের সাথে আছেন আমাদের প্রিয় ছাত্র হাফেজ মোহাম্মদ বাইজিদ। আপনাদেরকে এখন সূরা হাশরের শেষ 3 আয়াত পড়ে শোনাবেন। শুনতে থাকুন, আশা করি ভালো লাগবে ইনশাআল্লাহ। أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم.